خبر آهي ناظرين توهان سان شيئر ڪيون پيا گهوٽڪي مان گهوٽڪي جي سينيئر صحافي مشتاق شاهي لغاري جي والده ماجده لڏڻ ڪري وئي آهي. يونس ڀٽو جي رپورٽ مطابق گهوٽڪي جي سينيئر صحافي ۽ پريس ڪلب گهوٽڪي جي خزانچي مشتاق شاهي لغاري جي والده ماجده وفات ڪري وئي جنهن جي جنازه نماز گهوٽڪي ويجهو کوهارا جي ڳوٺ نور محمد خان لغاري ۾ ادا ڪئي وئي جنازه نماز ۾ شهرين سياسي سماجي اڳواڻن سميت سوين ماڻهن شرڪت ڪئي. جنازي نماز ۾ پي ٽي آء جي ضلعي صدر مير افتخار احمد خان لنڊ، شاهاڻي برادري جي سردار بالاچ خان شاهاڻي، رئيس الله وسايو گهوٽو، آغا ارشد پٺاڻ، رئيس عبدالرحمان لغاري، اياز لطيف دايو، عامر چنا، علي اصغر ملهڻ، عطاء الله ملڪ، سائين ڏنو ملڪ، احسان ڪلوڙ، چوڌري ادريس، نديم ملهڻ سميت سوين ماڻهن شرڪت ڪئي. هوڏانهن صحافي مشتاق شاهي لغاري سان لغاري برادري جي سردار سردار صلاح الدين اڪمل خان لغاري، پي پي اڳواڻ مير حمزه خان سندراڻي، پي ٽي آء اڳواڻ پپو خان چاچڙ، زاهد خان شاهاڻي، پريس ڪلب گهوٽڪي جي صدر رمضان چنا، نياز چنا، فرمان سومرو، سيد غضنفر شاهه، الله وراء بوزدار، لطيف وسير، امجد لغاري، شبير عارباڻي، بصرت مهر، آزاد مهر، يونس ڀٽو، ظفر احمد صديقي، گل پانور، گسٽا اڳواڻ محمد بخش عارباڻي، صديق کوهاوڙ، حنان ڪلوڙ، زاهد ڀٽو، لياقت گڏاڻي سميت سوين ماڻهن شاهي مشتاق سان سندس والده جي وفات تي تعزيت ڪئي آهي.